وش اتک کناں گلیں راج ءِ کسانیں اوشتے ءَ پد۔ اوشت ءَ چہ پیش انچو مات پت ءِ حوالہ ءَ کسے ما گپ کنگ ءَ اتیں۔ اور مات پت ءِ محبت یا مات پت ءِ کسے آیانی محنت ءَ ما ہمیکا سرائیناں، ہمیکا کم ایں اور ما ہمے گوشگ ءَ اتاں کہ مات پت ءَ شما وہد بدیتاں، وقت بدیاں، آیانی قدر بکنیں۔ چونکہ منی کچن اتکا تو زیادہ منا مات ءِ کسے ارزشت ءَ آ بی۔ کسانی ءَ چہ بگر مزن بیگ تک چک ءِ ہرچ نخرہ ءَ برداشت کنت مات۔ تقریباً ورگ ءِ حوالہ ءَ ما کسان بیتگیں، ما ڈفرنٹ شیپ ءِ کسے پراٹھا دوست بیتا۔ منا یاد اے، چونکہ منی دو امی آں، منی بڑی امی بی بی یا منی اماں بی بی آ، اینا کسے باز خیال ایر کتا۔ ما زیادہ بڑی امی ءِ نیمگا شاید جستے زیادہ فرمائشی پروگرام کتا، کانگی والا پراٹھا بنائین بدے منا، منا اسٹار بنائین بدے، منا سورج بنائین بدے۔ اور اے باز محنت کتا، حالانکہ مات کسے مطلب وانندہ نہ بیتا، بلے آئی ءَ چونکہ باقی چکانی وانینگ ءَ درستیں چیز سکتگ آں۔ مطلب منا پراٹھا ءِ تھرو شیپس گوشگ بیتگ آں کہ اے سرکل اے، اے اوول اے اور اے اسکوائر اے، اے ٹرائینگل اے۔ ابے ءَ بازیں چیزاں محنت کتا۔ تو چک ءِ سرا مات پت باز محنت کننت۔ کسانی ءَ مطلب حالانکہ آ ورگ بیتگ آں، ورگ ءِ توکا مارا سوج دیگ بیتا کہ بچار اے شیپ ءِ گی اور کسٹرڈ بنائینتگ ئے، جیسے منی گوار ءَ ہارٹ شیپ کسٹرڈ بنائینتا، اے ہارٹ، اے اسٹار، اے سن بنتا۔ مطلب مختلف ہی چیزانی تھرو مارا وانینگ ہم بیتا۔ تو اے بھی تربیت ءِ حصہ ءِ توکا کئیت اور پدا مات ءِ محنت کہ مات چکا محنت کنتے وتی چک ءِ سرا، آئی ءِ شروع ءَ چہ بگر مطلب آخر تک آئی ءِ ہمے دل ءَ بی کہ آئی ءِ چک بیسٹ ءَ چہ بیسٹ وتی بدنتے، ہر چیز ءِ توکا، اسکول لائف بہ بی یا آئی ءِ کالج لائف بہ بی، باقی چیز بہ باں، ہر چیز ءَ آئی ءِ چک بیسٹ بہ بی۔ اور چک کہ استے دیما بروتے اگاں مات ءَ ہرٹ بکاں تو باز تکلیف ءِ ہبر بیتے۔ ادا نی من شمارا اے ہم بگوشاں کہ مروچی من چے اڈ کنگ ءَ روگ ءَ آں۔ تو مروچی مئے ریسیپی اے چکن رول اے اور تقریباً ٹائم ءِ کرا انچو کہ کم پشت کپی، ہمیشہ تو ہمے کوشش کتا کہ وتی ٹیم ءِ منتوار آں، اینا چکن میرینیٹ کتا، ایر کتا، مارا بون لیس چکن لوٹی، آئی توکا ما مان کتا کہ تکا مسالہ، تکا مسالہ، دہی اور کسے سرکہ شما یوز کت کنے تا، تاکہ شری ءَ کسے اے گوشت کسے گلگ ءَ مارا پرابلم مکا۔ تم، جیسے سنڈ اور مرچ شما اے کتا مان کت کنے، کارمرز کت کنے تا۔ اور آئی چہ ابید مارا لوٹی رول بنائینگ ءِ واسطہ پوری پراٹھا، پوری پراٹھا ہم کسے دیما ما جب رول ءَ بنائینگ ءَ بے شمارا پیش دارنی۔ ادا مرچ اور پیماز کہ استے ما لیمبو جتگا تاکہ اے ذائقہ مزید وش بہ بی اور رائتہ بنائینتا۔ نی ما تیل ءِ توکا اے جستے چکن ءِ ریمیڈی کہ ما تیار کتا، ایر کتگیں، میرینیٹ کتگیں، آئی ءَ پچاں۔ آئی چہ پد مطلب نارمل تیل یوز کنگی، زیادہ تیل ہمے واسطہ اناں کہ ما پدا گوشاں چونکہ ہیوی بیتے پوری پراٹھا ءِ توکا ما چکن جستے رول بنائینگ ءَ اور آلریڈی آئل ءِ توکا ڈیپ فرائی بیتے، اے سر آلریڈی انچو آئل لگتا، تو ما ادا چکن ءِ کسے خشک خشک مسالہ تیار کنیں اور ادا چنی ما وتی اسٹیپ ءَ دیما بہ بڑائیناں، چہ کہ پدا منی کرا ورنا کم ٹائم پشت کپی۔ نارمل آئل یوز کنگی مارا۔ ہمینچو بہ بی کہ چکن ءِ حساب ءَ آئل بہ بی۔ من چارگی آں کہ منی کرا چکن چنچو ایرے، ہمائی حساب ءَ من ایشی توکا آئل مان کنگی آں۔ آئل مان کنگ ءَ پد من چو کہ شما دیستے پیسرا ما گیس آن کتگا، اے چیزے باز خیال ایر بکنے تا کہ اگر کڑائی توکا آپ پشت کپی پدا تیل کستے سٹنتے اور مردم کستے سوچگ ءِ خطرہ بیتے گیشتر۔ تو ہمے واسطہ ما کڑائی پیسرا گرم کتگا تاکہ مشکل مہ بی مئے واسطہ۔ ادا نی من چکن ءَ کسے مان کنگا، بیان ءِ سرا مان بکنے تاکہ دست کسے مہ سچی۔ اے ما مان کتے کہ شری آئل ءِ توکا مکس بکنے۔ اور پدا ما اشی دپا کنیں کمو بند، تاکہ چکن کہ استے گوشت مئے شری ءَ نرم بہ بی، بگلی، ورنہ اے بی کہ اشی گوشت کہ استے نہ گلی۔ اچھا، ما شتکا ساسز بھی یوز کتگی میرینیٹ کنگے ٹائما۔ اگر شما میرینیٹ کنگے ٹائما یوز نہ کنے تا شما اے ٹائما کہ چکن تیار بیگا بھی اے ٹائما ہم یوز کت کنے۔ سویا ساس، ونیگر اور چلی ساس شتکا یوز کتا، جو شے ٹیسٹ انہانس کنتے، مزہ دار بنائینیتے اور زیادہ وش بیتے۔ اور چکن ءِ کہ استے جب شما رول بنائینگا بئے، ما موسٹلی دیستگی کہ مسالہ باز آ بیتے نا، کردار بیتے۔ کجام مسالہ یوز کنے تا، تکا یوز کنے تا یا بہاری بوٹی یوز کنے تا، کجام ٹیسٹ شمارا وشتر بیتے چکن رول توکا، آ شما کارمرز کت کنے۔ اچھا، لوگا یک رندی من انچو ٹرائی کتگ ات، نارمل کھٹے آلو ءِ جستی مسالہ لوگا ایر ات اور من ہمائی گوما چکن میرینیٹ کت، مطلب دہی ءِ توکا ما شری سرا مسالہ پھیٹتا۔ یک نوکی ریسیپی من ٹرائی کنگا اتاں۔ یقین بکنے باز وش اور باز مزیدار بیت۔ من ایکسپیکٹ نہ کنگا اتاں کہ انچو وش بی۔ ما چیکو لوگے توکا ما دہی توکا دورو توکا ما زرتوں، تم سنڈ اور مرچے کسے پیسٹ بنائینتوں ما مان کتا اور پدا ما یہ توکا مان کت کھٹے آلو مسالہ۔ شری سرا کسے ما پینٹتا تیار کتا اور پدا ما گوشت کسے یہ توکا میرینیٹ کتا۔ تقریباً نیم گھنٹہ، گھنٹہ ہی قدم ما فریزر فریز کتا اور آئی چہ پد کسے ما چکن رول ءِ کسے یہ ریسیپی تیار کت اور باز مزیدار اور باز وش اتاں۔ تو مسالہ ٹیسٹ شمے وتی سر ڈیپینڈ کنتے کہ شما کجام ورتاں اور کجام بنائینتاں، آ شما وت کسے ڈیسائیڈ کت کنتاں۔ ادا نی ما ماما نیمگا رواں کہ بارے دگہ وزبتے ہم گوش بدانی، پرچہ کہ جمعہ وشی روچ ءِ کسے نسبت ہم برقرار بہ بی اور مئے سرحال ہم برقرار بہ بی چہ مات پت ءِ ارزشت ءِ حوالے ءَ۔ جی ماما، اب کون سی نعت آپ سنائیں گی ہمیں؟ کھلا ہے سبھی کے لیے باب رحمت۔ ماشاءاللہ، ضرور۔ لیے باب رحمت، کھلا ہے سبھی کے لیے باب رحمت، وہاں کوئی رتبے میں ادنیٰ نہ عالی، مرادوں سے دامن نہیں کوئی خالی۔ قطاریں لگائے کھڑے ہیں سوالی، کھلا ہے سبھی کے لیے باب رحمت۔ میں پہلی پہل جب مدینے گیا تھا، تو تھی دل کی حالت تڑپ جانے والی۔ میں پہلی پہل جب مدینے گیا تھا، تو تھی دل کی حالت تڑپ جانے والی۔ وہ دربار سچ مچ میرے سامنے تھا، ابھی تک تصور تھا جس کا خیالی۔ کھلا ہے سبھی کے لیے باب واقعی اودا رتبہ ءَ نہ کسے ادنہ ءَ نہ عالی۔ رب العالمین انچو کہ وانگ ءَ تا انچو مطلب کدی رب ءَ کسے نصیب نہ کتا، دیمتر انشاءاللہ ضرور نصیب بکنتے رب العالمین، آمین۔ بلے منظر کہ استے تئی ذہن ءَ انچو تصور کئے کہ واقعی تو اودا موجود ئے اور واقعی تئی گوما ہما کہ نعت ءِ تہا، وزبت ءِ تہا کہ ہما بول استاں، ہما گپ کہ استاں، آ ترا محسوس بئیگا لگنت، ترا احساس بئیگا لگی کہ واقعی تو اودا موجود ئے۔ تو اللہ تعالیٰ سجہینانی دل ءِ واہگا کہ استے پورا بکنت۔ اور باز وشیں توارے ماشاءاللہ امیمہ اور باز وش گوشتے کہ استے وزبت۔ ادا ما پدا کائیں وتی ڈش نیمگا کہ مئے کرا تقریباً چکن کہ استے ریڈی بئیگیں آں، بلے کمو انگا ٹائم استے کہ شری ءَ کہ استے گرادگ بہ باں۔ چہ کہ مارا ہشک کنگی آں، ہشکی صورت ءَ کہ اگر مارا چونکہ رول بنائینگی، چکن رول ءِ واسطہ کمو آئی ءِ ریمیڈی کہ استے ہمینچو خشک بی، ہمینچو وشتر بیت۔ چہ ما دیمتر آئی ءِ تہا پیماز، رائتا اور مرچ کہ استے کارمرز کنی رول ءِ تہا۔ اور پدا جو ما رول استعمال کنگ ءَ ادا، چونکہ پراٹھا رول بھی استعمال کنگ بیت، پدا پراٹھا ءِ تہا ہم کارمرز بیت۔ چپاتی لاتے کس کہ استے چکن رول ءِ تہا ہوار کناں، بلے ایکچوئل جو مزہ کئیت آ پوری پراٹھا ءِ توکا کئیت۔ تو پوری پراٹھا ءِ گوما ادا کہ استے ما چکن رول ءَ بنائینگ ءَ، ہمے واسطہ باز خیال ایر کنگی کہ آئلی اے آلریڈی، پدا مزید اگر ما اے ریمیڈی یا اے چکن ءَ کہ استے ما انچو آئلی بکناں کہ آ ورگ ءَ کہ استے مردم ءِ گٹا پسی۔ کم وتی صحت ءِ ہم خیال بکنے تا، صحت ءِ خیالداری باز المی انت، ضروری انت۔ ادا کائیں وتی سرحال ءِ حوالہ ءَ گپ کنیں کہ ما انچو گپا کنگ ءَ اتیں کہ وشتریں ورگ ءِ حوالہ ءَ بھی مات ہی یات کئیت۔ تو وت وشتریں ورگ بہ بی، فرمائش بہ بی، آ درستیں چیزاں مات ہی پورا کنت۔ اے حوالہ ءَ ہم گپ جنیں، ادا کسانیں اوشتے وہد اتکا، اوشتے نیمگا رویں، پدا کائیں ساڑی بیں شمئے دیما، مئے گوما بہ بئے۔